सबक नंबर 16 नून कुतनी का बयान। कायदा, तनवीन के बाद अगर हमज़ा वस्ल आ जाए और इसके बाद आने वाला हर्फ साकिन हो तो तनवीन के नून को आगे मिलाकर पढ़ते वक्त ज़ेर देंगे और हमज़ा वस्ली को नहीं पढ़ेंगे, क्योंकि हमज़ा वस्ली दरमियाने कलाम में गिर जाता है। जिस नून को ज़ेर के साथ पढ़ा जाता है इसे नून कुतनी कहते हैं। मश्क, ख्वा या ज़बर खई, रा पेशरू खैरू, नून हाजिर नी खैरूनी, बाजेर बी, तावाव पेशतू खैरूनी बितू, फा ज़बर फा, ख्वावाव पेश खू फखू, रा ज़बर रा फखूरा, नून लाम ज़ेर निल, लाम ज़बर ला, ذاليا ذير ذي، نون زبرنا، فخورا الذين، همزة زبر لام يا زير لي، ميم ألف زبر ما، أليما، نون لام زير نل، لام زبر لا، ذاليا ذير ذي، نون زبرنا، أليما الذين، ثا زبر ثا، لام خڑا زبر لا، ثلا، ثا زبر ثا، ثلاثة، تا پیشتو ثلاثة، نون نون زیر نن، تا زبر تا، هاو پیش هو، ثلاثة انتهوا، فا سين زیر فس، قاف پیش قو، فسقو، نون لام زیر نل، یا واو زبر یو، ميم زبر ما، فسق اليوم، با عين زبر با، ضاد زیر ضي، بعضي، نون نون زير نين، ضارا بيش ضر، بعض انظر، ميم بيش مو، تا زبر تا، شين ألف زبر شاء، متشاء، با زير بي، ها زير هي، متشابه، نون نون زير نن، ضا بيش ضو، راو بيش رو، متشابه ننظروا، با زير بي، راح زبر راح، براح، ميم زبر ما، برحمة، تا زير دي، برحمتي، نون دال زير ند، خا بيش خو، لام بيش لو، برحمتي ندخلوا، ميم زبر ما، ثا زبر ثا، لام ألف زبر لا، مثلا، نون لام زير نل، قاف زبر قو، ميم بيش مو، مثلا القوم، عين پیش عو، زایا زبر زي، را پیش رو، عزيرو، نون بازير نب، نون لام پیش نل، لام کھڑا زبر لا، هازر هي، عزير ابن الله، خايا زبر خي، را ألف زبر را، خيرا، نون لام زير نل، لام کھڑا زبر لا، ها پیش هو، خيرا الله، ميم پیش مو، با یا زیر بی، نون زیر نی، مبینی، نون قاف زیر نق، تا پیش تو، لام و پیش لو، مبینی نقتلو، شین زبر شا، دال یا زیر دی، شدی، دال زیر دی، شدیدی، نون لام زیر نل، لام زبر لا، ذال یا زیر دی، نون زبرنا، شديد الذين، كاف زبر كا، را زبر را، ميم ألف زبر ما، دال زير دي، كرمادي، نون شين زير نش، تا دال زبر تد، دال تا زبر دد، كرماد اشتدت، خا زبر قا، با يا زير بي، ثا زبر ثا، خبيثة، تا زير تي، خبيثتي، نون جيم زير نج، تا ثا بيشتث، ثا تا زبر ثت، خبيثتي نجتثت، خايا زبر خي، را بيشرو، خيرو، نون طا زير نط، ميم زبر ما، خير نطما، همزة نون زبر أن، نون زبرنا، خير نطما أن، فاتا زير فت، نون زبرنا، فتنة، تا پیشتو،
فتنة. نون نون زير نين، فتنة نين. قاف زبر قا، لام زبر لا، با زبر با. فتنة انقلبا. ميم صاد زير مص، با ألف زبر با، مصبا. حا بيش حو، مصباح. نون لام زير نل، مصباح نل. ميم صاد زير مص، با ألف زبر با، حا بيش حو، مصباح المصباح. عين ألف زبر عا، دال زبر دا، عاد. نون لام زير نل، نون لام زير نل. همزة واو بيش او، لام يا كڑا زبر لا، عادن الأولى. قاف زبر قا، دال يا زير دي، قادي. را بيشو، قدير. نون لام زير نل، لام زبر لا، ذال يا زير ذي، قدير الذي. يا واو زبر يو، ميم زبر ما، همزة زير إي، ذال زير ذي، يومئذ. نون لام زير نل، ميم سين بيش مس، يومئذ المس. تا زبر تا، قاف را زبر قر، را بيش رو، يومئذ المستقر.